بھرا اکبر دے سینے دے وچوں ہتھ چاؤ ماتم آلا تے ویݨ آکھاں، تھل ملنگ برچھی دا کڈھیا۔ پیو دے منہ تے منہ رکھ کے آہدے، بابا اکبر دی برچھی سوکھی آئی آ۔ جے میرا درد سݨنئی تے میرے ولوں ویکھ، ݙٹھی ماء ٹردی۔ او بدمعاشاں وچ ڳئی ݙاڑھی رنگ بدلائے، ݙٹھے ویر دے قاتل۔ اچھا او ماتم آلا، اڄ 5 ربیع الاول ہے، زندان اچ ہک جنازہ ہے، زندان اچ ہک جنازہ ہے۔ جی لکھ لکھ واری آکھاں، ویݨ میں بڑا گھٹ کرداں، میں بڑا، اللہ زندگی کریں بھائی، ویݨ میں بڑا گھٹ کرداں۔ پیر ظفر شاہ جی ایݙا سوہݨا انہاں استقبال کیتا ہے، میرا دل ہے ہک ویݨ ہور بھی کر ݙیواں۔ آہدے بابا توں ٹکڑے چائے، توں اصغر دفنایا، ذرا میرا درد سݨ۔ شبیر آہدے کیڑھا؟ پیو دے منہ تے ماتمی منہ رکھیا تے رو رو کے آہدے، میں بیوہ بھیݨ دا ہائے او داج ݙٹھا اے، نیزے تے وانگ سراندے ݙٹھے زخمی کن او معصومہ دے ہتھ ٻدھے ہوئے حال ہوئے۔ جتھے جتھے موجود ہو بادشاہ دے عزادار، کوئی ہے جیڑھا کھلے ہوئے ہتھاں نال، رسیاں والے ہتھاں دا ماتم کرے؟ سر ہاں نال لایا، سر ہاں نال لا کے چا کے ٹر پیا۔ رک رک کے پڑھداں، چلو ویݨ تیری حسرت ہے، انہاں دی سال دی محنت ہے، میں سنبھال کے کراں۔ اوتھے آیا ہے جتھے پتھراں دا تکیہ بݨا کے جنت دے مالک دی یتیم دھی ستی ہوئی ہئی۔ نیڑے آ کے آہدے، معصومہ جاڳ، بابا ملݨ آیا ای۔ تیری ہائے نکلی ہے۔ اکھاں کھول کے آہدی ہے، وے بسم اللہ، اڄ غریباں دی یاد کیویں آئی نے؟ سجاد پیو دا سر چا میرے سینے تے رکھ۔ مجلس مکݨ آلی ہے، 5 منٹ میں ہور پڑھنے، جیڑھی نہ قبول ہوندی ہووی توں منگ لویں تے ہک واری دعا دے ہتھ چاؤ۔ پورا مجمع دعا دے ہتھ چاوے، تسی بھی چاوے اے میریاں بھیݨاں، میریاں ماواں، تسی بھی چاوے اے۔ میرے اللہ، حسین دی مجلس دے ویلے سروں ننگی قوم سارا ݙینہ رو رو کے ہتھ چا کے اختتام آلے تینوں واسطہ پئی ݙیندی ہے، تینوں عالیہ دیاں پیشیاں دا واسطہ، تینوں حسین دی دھی دے زخمی کناں دا واسطہ۔ او میرا اللہ، موت حق ہے، لیکن کوئی دھی پیو کٹھا ہویا انج نہ ویکھے جیویں حسین دی دھی پیو دے منہ تے منہ رکھیا ہے تے رو رو کے آہدی ہے، دھی رل ڳئی ہئی۔ سر تے ماتم ہو وچ سفراں دے، ہو عصمت دا پاک نگینہ مینوں چھوٹی۔ اڄے وی پچھدا پیاں، بس تے کراں؟ ٻولو میرے نال ماتمی، پڑھاں؟ اجازت ݙیو بھائی، مرشد اجازت ݙیو، پڑھاں مصائب؟ اجازت ہے جی؟ لکھ لکھ واری آکھاں، رو رو کے آہدی ہے، دھی رل ڳئی ہئی، او وچ سفراں دے عصمت دا پاک نگینہ، آہدی ہے میرے الوے مینوں چھوٹی قیدݨ، ہائے او یاد نی میرا بھل ڳیا ناں۔ ہک واری ہتھ روکو، ہتھ روکو، ایݙے ہتھ نپو، نال آلے بندے ایݙے ہتھ نپو۔ آکھݨ دی وی جملہ، سر چا کے وکھری آئی ہے، دیوار دے نال ٻہہ کے آہدی ہے، بابا، سال ہو ڳیا ہے میں پھپھیاں نوں نہیں ݙسیا، سال ہو ڳیا ہے میں سجاد نوں نہیں ݙسیا، میں ماں نوں نہیں ݙسیا۔ کیڑھی ڳالھ؟ آہدی ہے، صرف تینوں پئی ݙسنی آں۔ پیو دے منہ تے منہ رکھ کے آہدی ہے، تیری قسم ہے مینوں مٹیاں تے او نہیں نندر آندی، او نہیں لبھدا تیرا ہائے او سینہ جیڑھے عید دے ݙینہ۔ حال ہوئے، اے کربلا اے۔ ویݨ تے میں کرساں تے توں ڳلیاں اچ روسیں، میری منگی ہوئی خیرات ہے۔ سید آہدے دکھ سݨا، حوصلے نال بھائی۔ سید آہدے دکھ سݨا، ودھیندا وی میرا چن نیاز حسین آواز، دکھ سݨا۔ پیو دا سر چا کے وکھرا آئی ہے۔ جتنے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، آہدی ہے، بابا اے درد ہے جیڑھا میں دادی نوں جا کے ݙسݨے۔ شبیر آہدے، کیڑھا درد؟ آواز آندے، بابا، بھراواں دی جاگیر دے ویلے جے بھیݨاں جاوݨ، جیڑھے ویلے ولدیاں ہن خوش ہو کے ݙسدیاں ہن محلے دیاں عورتاں نوں، اے کپڑے مینوں بھرا ݙتے ہن، اے در مینوں فلاݨے بھرا ݙتے ہن۔ آہدی ہے، بابا، جنت تائیں درد نہیں بھلݨا۔ شبیر آہدے، کیڑھا؟ رو رو کے آہدی ہے، تیرے اکبر دی او جاگیر دے وچ او مینوں شمر تماچے ہائے مارے، میں لاش تیری نوں، او بابا ظلم تے نہیں کیتا، میں لا حوصلہ۔ اے شبیر دی کربلا اے بھائی، اے حسین دی کربلا۔ میں ویݨ پڑھاں تے ملنگ وت جیویں دل آکھے، ٻہہ کے، ٻہہ کے، ٻہہ کے۔ جیڑھا ویݨ میں ہݨ پیا پڑھداں، تساں موجود آؤ، میں شام اس واری وی پڑھیا ہئی۔ 2017 دے وچ تہاݙے پتر لکھیا ہے، لکھیو اے بھائی جان میری قلم دے، ملک دے ذاکراں پڑھیا ہے۔ جے میں روایت سمجھا لئی، ہݨ تائیں مجلس پڑھدا رہیاں علی عباس، سارے مجمع دے حصے دی جیڑھی ہݨ سطر پڑھواں، بالخصوص بھیݨیں تے بھیݨیں دے ونڈے دے بھراواں دے حصے دی۔ عالیہ بی بی روایت کردی ہے، آہدی ہے، میں ݙٹھا ہے، ہک سر ہے جیڑھا پرواز کردا زندان دے اتے آیا ہے۔ اٹھ کے آہدی ہے، وے اکبر، اساں سݙیا تے کوئی نہیں، توں کیوں آیا ہے؟ اکبر زندان اچ لتھا ہے تے رو رو کے آہدا ہے، آیا معافی منگاں، سر تے ماتم او معصومہ توں، او میرے شہر اچ زخمی ہائے تھئی اے، او میری نگری ہائی، او جت شمر کولوں۔ ہتھ نہیں ٻنھݨے بھائی، ہتھ غریباں دے ماتم واسطے۔ کراں ویݨ، کراں ویݨ، ماتمی ویݨ پڑھاں، تیار ہے ماتم والا ہتھ، پڑھاں ویݨ، جی پڑھ ݙینا۔ انج چا کے پئی آہدی، بابا، بابا، چنیوٹی دا مصرعہ ہے، چنیوٹی دا۔ میں پڑھ ݙینا، اگر تسی موجود نہ ہو، میں کدی نہ پڑھاں۔ شبیر آہدے، دکھ سݨا۔ بابا، بابا، انہاں تیرے سجاد نوں تازیانے مارے۔ ڈیرے خیرات آلی مجلس ہووے تے منگ لوے۔ انہاں تیرے سجاد نوں تازیانے مارے۔ اپݨا دکھ ݙس۔ بابا، انہاں تیرے باقر نوں تیرے بعد تماچے مارے۔ سید آہدا ہے، اپݨا دکھ ݙس۔ بابا، انہاں تیریاں بھیݨاں نوں نیزے مارے۔ سید آہدا ہے، انہاں دے ݙسݨی ایں، اپݨا کیوں نہیں ݙسدی؟ آہدی ہے، میرا سݨنا ای۔ اکھاں کھول، شبیر اکھاں کھولیاں، انج چہرہ وکھا کے آہدی ہے، میرا سݨ، تیری قسم ہے، میں دوڑتے اونٹوں سے کئی بار گری ہوں۔ پڑھاں۔ میں دوڑتے اونٹوں سے کئی بار گری ہوں۔ شبیر دا سر تڑپیا ہے، آہدی ہے، ڳل اتنی نہیں، ڳل اڳلی ہے۔ مارا ہے مجھے شمر نے ہر بار اٹھا کر۔ آہدی ہے، بابا، جیویں دادی دیاں پسلیاں ٹٹیاں، تیری دھی دیاں پسلیاں۔ آہدی ہے، بابا، میں ٻڈھڑی ہو۔ یا حسین، یا حسین، یا حسین۔ ہر بندہ ماتمی بݨے تے میں ماتمی ویݨ پڑھ ݙیواں۔ شبیر آہدے، دکھ سݨا، جیڑھا بے اولاد ہے، ہݨ ضرور منگ لوے۔ دکھ سݨا، 36 شہراں دے وچ میرے قتل دے بعد رلدی رہی ہے، کیویں ودی نبھدی آ؟ رو رو کے آہدی ہے، بابا، 36 شہراں دے وچ رش ڈھیر آئی، کیا ݙساواں، اصغر بھرا نائی لبھدا، ٹرݨ دا راہ نائی لبھدا، چوکاں اتے رکݨا پئے ڳیا، دین جو بچاوݨا، رب جو مناوݨا، ٻہہ ٻہہ کے ٹرݨا۔ کسے ویکھݨی ہووے، اے حسین دی کربلا ہے۔ میݙو گھٹ آندا، میرا دل ہے مرشد اڳلا ویݨ وی کردا ڄاواں، ویݨ توں برداشت نہیں کرݨا۔ شبیر آہدے اڳلا ݙکھ سݨا۔ آیا ہی نہیں او بندہ جیندے کول ہتھ ہووے تے اوہدا ماتم واسطے نہ آیا۔ اکھاں کھلیاں تے پیو دا سر ماتمی چہرے دے نیڑے لے آئی ہے۔ آہدی ہے، بابا میرے الوے، بینائی اکھیں دی مک ڳئی، بابا میری کمر وی جھک ڳئی، دادی وانگوں پاسا ݙکھدا اے۔ اکبر دے قاتل مارے، زخمی میرے تھئے رخ۔ آخر تے دعا ہے، ماتم جاری ہے، ماتم جاری ہے، آخر تے دعا ہے۔ دعاواں اپݨیاں منگ لوے ہے۔ جس ویݨ تے روح پرواز کیتا، جس ویݨ تے، مائیک سوہݨا کھلݨا ہے ہور، جس ویݨ تے روح پرواز کیتا ہے، بابا اکھاں کھول۔ شبیر اکھاں کھولیاں، بابا میں کیندی دھی ہاں؟ جنت دے مالک دی۔ میرا پیو کتھے سمدا ہے؟ جبریل دے پراں تے۔ آہدی ہے وے جبریل دے پراں تے سمݨ آلیا، ہک واری دھی دا بستر ݙیوے، پتھراں تے سوندی رہی آں، لک لک کے روندی رہی آں، ٻہوں تکلیفاں ہو ڳئیاں، کن میرے۔ ہݨ میرا حق ہے، میں چواواں حلقے دے ماتمی دا ہتھ۔ چاؤ حلقے دے ماتمی ہتھ، چاؤ حلقے دے ماتمی ہتھ۔ اے غازی دا علم ہے، میں ایندے ہتھ رکھی کھڑاں۔ جدوں دا ذاکر بݨیا، نہ میں کسے سیدزادی دا غسل پڑھیا ہے، نہ میں کفن پڑھیا ہے۔ او بانی مجلس مخدوم صاحب، انہاں دے مر جاݨ واسطے جملہ ہکو کافی ہے۔ سجاد بھیݨ دا میت کیویں چایا ہے؟ میرے ال ویکھیں، ڳل وچ رسی رہی ہے، مردے تائیں تسی رہی ہے، کڑیاں نال میت۔ آواز کھول یار، میں ویݨ کراں۔ آواز کھول، ماتمی پرسہ ݙیوݨ تے میں ویݨ کراں۔ سجاد بھیݨ دا میت چا کے ٹریا ہے، روندا ہے سجاد، تے رو رو کے آہدا ہے، میکوں لوکو سجاد آہدن، میں رل موئی بھیݨ چائی آناں۔ روندا ہے تے رو رو کے آہدا ہے، گݙڑی نہیں جنازہ ہے، میں ہاں دے نال لائی آناں، اے گݙڑی نہیں۔ چلو سارے ماتم کرو، سارے ماتم کرو، ہکو ویݨ کر ݙینا، او وی سیدزادے دا حکم ہے تے میں ہݨ پڑھ ݙینا۔ قبر بݨا کے ہٹیا ہے تے رو رو کے آہدا ہے، باقر میں ایݙا غریب ہاں، کوئی قیدی وی مر ونڄے، اوندے زیور لہائے ویندن، میں رسیاں نال۔ یا حسین، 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 یا حسین۔